بارگ منے بیا، بارگ منے، ترا یاد کنا، ترا یاد کنا، بیا بارگ منے۔ شرپمندیں چاروک، درود، من احسان خاموش، شمارا ہر جاگہ نشتگ، وش و سلامت باتے۔ امروز بہاراں باتے، گم و گڑتی مگنداتے۔ شرپمنداں، ما وتی نشتگیں لیاری ءَ، لیاری ءَ ہرچ حوالہ ءَ تو لیاری ءِ گپ ءَ بجنے، ادب بہ بی، سیاست بہ بی، لٹریچر بہ بی، فٹبال بہ بی، باکسنگ بہ بی، لیاری ءِ ہر رنگ یک جتائیں رنگے۔ شما زانے کہ ما وتی چینل ءِ تہا زبان و لبزانک ءِ بارہ ءَ گپ جنیں، بلے مرچی ما لوٹیں کہ شمئے تبا بدل بکنیں۔ مرچی ما اتکگیں ادا عبداللہ کرا، شما دیست کت کنگ ادا شک بنائینگا ایں۔ ایشی عمر 13 سال بوتگ، شا شک بنائینتا۔ ما اتکگیں ادا چاریں کہ آئی ءِ شکانی تام چونیں، ٹیسٹ چونیں، پدا گوں عبداللہ گپ تران کنیں، دیوان کنیں کہ عبداللہ چی گوشی۔ ما ہم ایشی ءِ تام ءَ چاریں، باز دلچسپ ایں۔ باز یک لیاری ءَ ادا چہ بہادر آباد ءَ گارڈن ءَ ہم چکی ءَ دگہ جاگہ چہ ہم مردم کاں ادا شک ءِ ورگ ءِ خاطرا۔ ادا یک لیاری ءِ خاصیں ٹیسٹ ہے۔ شپ ءَ ادا شما کنے کرسی ءَ۔ شپ ءِ وھد ءَ بالکل ادا جاگہ نہ بیت، ادا نندگ ءَ جاگہ نہ بیت۔ مردم مزنیں تعدادے ادا شما دیست کت کنے، ہمے ادا بیگاہ ءَ ما نشتگاں، رش و کش ءَ روگ ءَ آہگ ءَ، وڑ وڑیں مردم، اسٹوڈنٹ ادا کایاں، پیریں مردم کایاں، کماش کایاں، چہ ورگ ءَ۔ بیت ما شمارا عبداللہ کرا بریں، بلے ما یک برے شکا وریں، شمارا گوشیں ٹیسٹ چون۔ من وت باز زیبدار، باز ٹیسٹ۔ ما بھائی جان، ما کمباوڑہ نشتگ۔ کمباوڑہ دو، ہری مدی دے کرا نشتگ ما۔ ما ادا 13 سال چہ کار کنگے۔ آ ٹائم منی عمر بیتا 13 سال۔ انی 40 چہ بول کار منی ماما ءِ بوتا۔ ماما ءِ دکان ہے۔ ما ادا سمجھو دیہاڑی سر ہے، گوشت ما نانک واڑہ چہ کارا۔ پنپور ہری مدی رستے نا، اودا چہ کارا۔ ہاں، کلو یعنی منی کلا کلیجی ہستے 500 روپے کلو ہے، 600 روپے کلو ہے۔ آ ٹائم اشتانا شک بیتا۔ انی 30 روپے شکے۔ آؤ۔ ادا تئی چشیں گراک ہستن کہ آ باز پرانا گراک؟ باز ہاں۔ بارے پورا بگوش چطور است؟ ادا چی سمجھو ہستے منی دبئی بھی گراک ہستا۔ ادا بلوچستان کے کایا، بلوچستان چی کایا۔ بلکہ جاپان بھی شتا منی شک۔ آجی جاپانی ہستے، آئی وتی چکے واسطہ راہ دا۔ ماہ ڈیڑھ ماہ توکا کہ منی کا شک دے گا۔ گلشن گراک ہستے گا منی کرا۔ گلشن اقبال گراک ات۔ خراب نہ بیا؟ نہ، نہ، خراب نہ بیا، کچا پکا ما گولڈن پنی ہستے، آئی توکا مان کنا دیا ما۔ یہ ہر چیز جو ہستے نا، ماشاءاللہ، صفائی والا چیز تھا۔ چاہ مردم ابھی بگو گالی یہ نہیں کہ میں موبائل سرا ترا گوشگوں یا یہ تعارف کنگوں، اناں ماشاءاللہ یہ دور دور جاگہ چہ جو ہستے نا، یہ واسطہ کاینت اور اسی شکانا بھی وراں، ٹیسٹ بھی کنائنا، ٹیسٹ بھی کنائنا، ماشاءاللہ۔ ہاں، مارکیٹ چہ کارا، پدا لوگا توکا بنائنا۔ گرم مسالہ ہستے، سیاہ مرچ ہستے، سوڑے مرچ ہستے کہ کٹا ہوا، ادرک، لہسن، دھنیا، پودینہ، سجے مان کنا ہوا۔ نہ، نہ، ہما ٹائم ادرک لہسن ہما ٹائم پگلا نہیں۔ آ کسانی نے گو، مزنی نے نہیں۔ وہ گوشت جو اچھے گا، کوکے صحیح نارمل کوکے گے۔ اپیا، اپیا مان نہ کرا۔ وہ ڈیلی کایاں۔ مچے امجد آرڈر دے، مچے امجد کلیجی بچہ نہیں، منی واسطہ کلیجی بھی نہ بچہ ہے نہیں۔ چہ گراک کایاں، گراک براں، انو انچے گراک کایاں تے دا چو رش سے۔ دا سردی ہے روچے، ادا کدی اچو رش لگی شپا بیا تا ورگ شپا بھی، روچا نبی۔ اور کوئی اچھے ٹائم میں بیا نا، گرمی ہے روچا تو مارا the time نہ ملی۔ ما 8 بجے آرڈر دے، اشیا گھنٹہ یا دو کا اگر کم ہو، 5 منٹ لیٹ بوتے، مارا کوئی چیزیں نہ ملی۔ اور ماشاءاللہ ہر چیزانا بچارے تو اے راں درو چیزانا، اے صفائی مپائی آنی بچار، دلا کے وتی جاگہ صفا کا، پلیٹانا صفا کا، درو چیزانا صفا کا۔ ماشاءاللہ بہت صفائی والے اور جاگہ بھی اے بچار۔ پسے کا کلیجی ہستے، ڈیلی مکسی۔ باقی گوشت جو نا کوکے کا۔ اے کلیجی ہاں۔ اے پسے کا۔ صرف گوشت جو نیت تنگ منی کرتے، یک 35 روپے بھی ہستے، 30 والا بھی ہستے۔ 35 والا گوشت ہے خالی، آ گوشت تیار پہ گے۔ یہ سجے 30 والا ہے۔ ہما وھدی کہ تئی عمر 13 سال بوتا، آ وھدی شک چی چی؟ اشتانا بوتا۔ انی ڈبل ڈی 60 روپے پترے، پیسرا 125 روپے پترا بوتا۔ آ وقت اگر تو اے لینا مایت کہ نہیں، تو چی بیتگے؟ ترا چی شوق بیتگ؟ منی شوق دگہ بیتگا۔ دگہ کار مار کنگ ءِ واسطہ۔ لیکن حالات انچوش ایں، پدا کار کنگ۔ چو وانتا تو؟ چو ما نہ وانتا۔ ہچ نہ وانتا؟ نہ۔ چو برات؟ ما دو برات۔ ما کایاں 3:30 بجے کایاں۔ پدا عصر بانگ بی اسٹارٹ کنا۔ اسٹارٹ۔ پدا شپا چی؟ شپا 1 بج بی۔ 1 بج۔ اے مال سرا ایں۔ 20 کلو بی، اگر موسم صحیح ہے تو برز بی بی۔ او کار سرا ایں۔ صحیح۔ سردے توکا کمو سرد بی کام نا کار۔ گرمے توکا صحیح بی کار۔ گرماگا صحیح ہے کار؟ آؤ۔ آ سمجھتا گوشت گیشتر زمستان سردی ورگ۔ نہ، نہ، ادا سسٹم الٹا ہے۔ آؤ۔ ادا گرمی توکا رش بی۔ ہاں، صحیح، صحیح۔ حالانکہ ما نوکری بی اپلائی کتا۔ پتہ انچو انچو مردم ہستے نا، کاغذات گتا منی کرا چی۔ اشاں نوکری نہ داتا، وارتا منی نام سرا۔ پر تو ہچ نہ وانتا، چو ترا نوکری دیتے؟ چیا؟ انگوٹھا تاپ کنگے کار۔ لیاری جنرل کار کنگے۔ کوٹے توکا ہستے، کیمتی توکا ہستے۔ قادر اعلیٰ اللہ زانت، قادر اعلیٰ اللہ زانت، کسے نہ زانت۔ بیا بارگ منی، بیا بارگ منی، ترا یاد کنا، ترا یاد کنا، بیا۔ تو ہفتگے چنچو روچا تئی دکان کدی بند؟ صرف منگل روچا بند۔ منگل چیا بند؟ منگل میں چھٹی کنا، یک روچ چھٹی نا، آرام روٹی نا۔ مارکیٹ پچ بی، مارکیٹ توکا مال ملی۔ منگل چھٹی کنا۔ آؤ، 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 کدی کدی انچو مردم ہستے کہ پیسہ نے۔ پدا مسئلہ نے، ما گوشا نیکسٹ ٹائم بدے کائے تو۔ انچو بی مردم ہستے کہ منی کرا۔ ارے چے کنا ای کنا نے، ما چے کنا ای یار۔ منا خبر ہے منی گراہک ہے۔ کے وقت دا منا پیسہ۔ انی آئی مجبور کنگے، بےعزتی کنگے، مزہ نہ دا نا۔ کہ منا خبر ہے منی گراہک ہے۔ آؤ، منی کا کتاب ایرے، انچو مردم اتکا، ادا وام کتا شتگا۔ بک ایرے منی کرا۔ نہ، نہ، دیا۔ یک ہستے بلوچ منی برات سمجھو، آ گولی مارا چکے۔ آئی کر نبی ماہ ڈیڑھ ماہ کے پیسہ دار ہو۔ ادا چی کایا، بادر آباد چی کایا، گلشن پلا چی کایا، باقی لیاری سجے کایا۔ کسے نہ زانتے تو چو بزانے، کسے نہ زانتے۔ بیا، بیا، بارگ منی، بیا، بیا، بارگ منی، ترا یاد کنا، ترا یاد کنا، بیا، بارگ منی، بیا، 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 بارگ منی، بیا، بیا، بارگ منی، بیا، بیا، بارگ منی، ترا یاد ہسٹری میکر بلوچی۔ یاد کنا، بیا۔